منی یک سنگتے ہستے، آئی ءِ سیر نہ بیگ ءَ ایں اور آئی ءِ سیر ءِ درستیں تیاری کتگ ءَ، مکمل تیاری ہستے سیر ءِ، بلے آ سیر کت نہ کنگ ءَ ایں۔ یعنی تو لوٹے بزانے کہ پرچا آئی ءِ سیر نہ بیگ ءَ ایں، وجہ چی اے کہ آئی ءِ سیر نہ بیگ ءَ ایں؟ پرچا کہ بچک ءِ خاندان ءَ چے یا کہ جنک ءِ خاندان ءَ چے یکے ءَ وفات کتا۔ نی تو گوشے کہ یار ملا چونیں گپ جنگ ءَ ایں، ظاہری گپے، یکے وفات کاں، آئی ءِ احترام ءَ مردم دومی روچ ءَ و سیر ءَ نہ جاں۔ او بالکل ما تئی گوما یاں، ما شمئے اے غم ءَ شمئے گونا یاں۔ باز افسوس ءِ گپے۔ اللہ سبحانہ و تعالی ہما کہ مرتا شتا، آئی ءَ جنت نصیب بکاں اور آئی ءِ مردماں اور آئی ءِ لوگ والیاں صبر بداں۔ بلے آ مردم ءِ سیر نہ بیگ ءَ ایں، بچکے یا جنکے، اے وجہ انت نہ کہ مردماں نوکی آئی ءِ خاندان ءِ توکا یک روچ، دو روچ یا ہفتگے گوستا وفات بیتا۔ آ مردماں 9 ماہ، سال، سالے نیم، بلکہ دو دو سال گوستا و شتا۔ آ مردماں کہ وفات کتا، 2 سال گوستا شتا و دنیگت تک اے بچک و جنک ءِ سیر نہ بیگ ءَ ایں۔ و پدا ہمے گپ ءِ سرا دھمکی دیاں سیاد و خاندان والا، مردم والا کہ نا نا، انی سیر مکنتاں، انی مئے جو استے پلانی وفات بیتا، بلے اشی ءِ پرس و پاتیا ہلاس باں۔ او اگاں شما سیر کو، او باقاعدہ دھمکی دیاں، اگاں شما سیر کو ما سیراں نیائیں، اگاں شما سیر کو مئے شمئے تعلق خلاص، زہر باں۔ مسلمان ہمائی ءَ گوشنت کہ وہدے کہ اللہ اور آئی ءِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حکم کیت، گڑا آ وتی منمانی ءَ نہ کنت، وتی مرضی ءَ نہ کنت۔ ادا اللہ اور آئی ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حکم ءَ زیری۔ اور اللہ اور آئی ءِ رسول ءِ حکم چی اے؟ اور آ حکم اشی، وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا، کہ مومن مردے آدم ءِ واسطہ اور جنے آدم ءِ واسطہ اے لائق نئیں، اے زیب نہ دنت آئی ءَ را کہ وہدے کہ اللہ سبحانہ و تعالی ءِ حکم بے اور آ حکم ءِ توکا جو استے اے وتی خواہشات ءَ ظاہر بکناں۔ یعنی کہ اللہ ءِ حکم ءِ خلاف برونت۔ اور اللہ ءِ حکم اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حکم چی اے؟ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حکم چی اے؟ آ اشی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، یا معشر الشباب، شباب انگو مخاطبے کہ ہرچیا بھی گنجائش ہست آ سیر بکن۔ بھلے اے شباب وہدے کہ اشی سیر نزدیک بی و اگا یکے وفات کن، گڑا اشی جو استی سیر دارک بی سالانی سال، اے شباب ءَ چہ پیر بی، بلے اے مرد سیر نہ بی۔ خالی مرد نہ، بلکہ جنک بھی پیر بی، بلے سیر نہ بی۔ چیا کہ پلانی جو استے وفات بیتا و آئی دنیگا انگا قبر ءِ ہاک ہشک نیاں اور آ گپا سال گوستا۔ و پدا بہانہ ہمے پیش کناں، گوشنت کہ ما غم ءِ توکا ایں اور احتراماً جو استے ما چو مکنیں۔ اصل گپ اشی کہ نہ احترامے نہ غمے۔ سالا سال غم، سالے سالے دو دو سال غم ءِ توکا، بے شک احترام کنگ لوٹی، بلے انچو سالا تک غم، اصل گپ اشی کہ غم نئے۔ اصل چیز ہمشی کہ اے مردم لوٹاں کہ اے سیر ءِ توکا حرام کاری بہ بی، ناچ، گانا، محفل، شراب، یکے وفات بیتا، اے چیزاں کت نہ کناں وتی منا۔ نی ہمے ہبرا اے بہانے ءَ پیش کناں کہ مارا جو استے احترام کنگی اے، احترام انا، ترا وتی خواہشات پورا کنگی ایں۔ اولی گپ ہمشی، اے و شرعاً چونی ءَ جائز نہ ایں اے ڈولی سیر۔ منی یک سنگتے ءَ، دوست عزیز مردمے، اشی ءِ مردمے انچو قریبے وفات کن۔ گڑا اے وتی گوار ءِ سیر ءَ غالباً 2 ماہ تک دارنتے گو کہ احتراماً 2 ماہ تک دارنتے اور 2 ماہ رند نکاح و سیر ءَ جناں۔ اور اے نہیں کہ نکاح و سیر ءِ توکا ناچ و گانا و محفل و بنڈا کہ نہ، یک سیدھا سادہ شریعت ءِ مطابق، سنت ءِ مطابق یک سیرے بیتا۔ بلے 2 ماہ رند بھی اشی ءَ مردم وتی دعوت داتگاں، مردم اشی سیر ءَ اور اشی نکاح ءَ تک نیتکگاں اشی گوارے۔ پرچا؟ ما غم ءِ توکا ایں انگا۔ آ میت ءِ احترام کنگ بہ بی۔ اور نکاح مسیت ءَ یا مجلس ءَ بیتا۔ نکاح یک دینی امورے، نکاح ءِ توکا کجام ناچ و گانا بیتا؟ امام یا کہ ہما کہ نکاح ءَ وانینی آ وا خطبہ ءَ وانی، ان الحمد للہ نحمده ونستعینه۔ بلے انا، ما اے نکاح ءَ ات نہ کنیں۔ ما اے خوشی ءَ شامل بیت نہ کنیں۔ ما خوش بیت نہ کنیں۔ اے دروگ بنداں۔ اے دروگ بنداں۔ پرچہ دروگ بنداں؟ اے سالا، اے پوریں سالا کہ بزاں انگا ما سے پاتیا نہ داتا، 10 پاتیا نہ داتا، 40 نہ داتا، او ماہے نہ داتا، او برسی نہ داتا، او تا سال گوزانا روانا، دنیا ءِ درستیں دگہ کارا کناں۔ ہچ دگہ کار دارگ نہ بی دنیا ءَ۔ ترگا رواں، گردگا رواں، پکنکا رواں، او اگاں اللہ ءَ مال داتا تو ڈنے ملکا ترگا رواں، او دعوتے جاگہے ملیت چیزے اودا رواں۔ و اگاں جنیں آدماں وتی مردے واسطہ تیار بنت و سمبہاں، وتی مردانی واسطہ لوگا ننداں، اے درستیں کار بیگے آں۔ بلے بھئی بیا، نکاح ایں، اشانی نکاح ءَ، اشانی سیرا مکمل کنے۔ نا، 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 نا۔ ما دنیگا غمے توکا ایں۔ او احتراماً ما اے کارا نہ کنیں۔ اے اشیا احترام نہ گوشے، اے ڈبل پالیسی ہے۔ اور دعوت قبول کنگ، مسلمان سرا دعوت قبول کنگ واجب ہے۔ اشیا بل برے برے ہنچیں معاملہ باں کہ بچک ڈنے ملکا کاریں، ڈنے ملکا روزگار کنگیں، 2 سال، 3 سال، 4، 5، بلکہ 7، 7، 10، 10 سال ہمیں ڈنے ملکا آیاں۔ زر مرے جمع کنا، وتی جاگہ بندا، وتی سسٹم ترتیبا برابر کنا کہ ما ملکا رے سیر بجنے۔ ملکا کہ ایر کایاں سیر جنگے واسطہ، اگا اللہ مرضیا چی، اگا اشی خاندان توکا یا کہ جنک کے مردمے کسے وفات کن، گڑا اے بچکے سیر برباد۔ ایشی چچو محنت کتا، اے ڈنے ملک توکا زر کمائنتا، چچو محنت کتگی کہ آ وتی ارباب گوما یا ہما کار والا بوسے کرا چی مشکلا چی، بلکہ 2 ماہ، ماہ چھٹی گتی اتکی کہ موتی سیرا بجنا، بلے ایشی را بھی سیرے جنگا نیلا۔ پرچا؟ انا صبر کن نی۔ سالے کپے صبر کن، پلانی وفات بیتا۔ پلانی بچا میں ہمدردی آ مردمانی گونا کہ آ وفات کناں۔ نی ظاہر ہے گپے شما ہمے ہبر گوشے کہ ملا تو اے گپاں جنگا ہے، او تئی لوگا باندا پوشی اللہ مکہ یک وفات کا، چارے برے تو وتی لوگ توکا سیر کنائنے یا انا۔ بالکل، ما بھی کم و مدتی واسطہ اے چیزاں نہ کناں۔ ظاہر ہے بالکل غمے و احترامے۔ بلے سک باز مدت ما نہ دیاں اے چیزے توکا۔ پرچہ نہ دیاں کہ ما شریعت حسابا نکاح اور ولیمہ کنیں۔ مئے سیرانی توکا، بلکہ مئے سیر نہ، اسلام سیر۔ اسلام سیر توکا، شریعت توکا ناچ و گانا و محفل و شراب و اے نیست، جائز نے، حرام آ۔ و اگاں منا آ سیر کنگی بی تو ما شریعت مطابق وتی لوگ توکا یا مردم عزیز اقارب آ سیر مکمل کنے۔ نکاح اور ولیمہ و مردمانا دعوت دا۔ و ای گپا یاد بکنتا کہ شما ای بچک اور جنک کے کہ سیر بیگا نیلگا تا نا، شما اشانا یک عظیم عبادتیا چی دارگا۔ نکاح یک عبادتی اور ای یک دین حصہ ہیں۔ شما آئینی دین توکا، آئینی ای عبادت توکا، آئینی ای معاملات توکا سبب بنگا، دارگا اور رکاوٹ ہے۔ آ مردم کے مرگا پیسر بیماریانی توکا ہے، سیماریانی توکا ہے۔ ای ٹیم ء ہچ سیادانا وارثانا خیال نیتے کہ ما بروے آئیے عیادتا بکنے، آئیے جست پدے بکنے، اگا بیت کن آئیے ما مدتے بکنے۔ بلے مرگا رند آئیے احترام باز یاد کیتے۔ احتراماً پدا بازیں بدعتیں و خرافاتیں کار بھی کنا اور ہما کہ جائز اور حلال کاراں، سیر وڑے، نکاح وڑے، اشم بھی دارنت۔ او ای جنک و بچک کے سرا مزنیں ظلم ہے کہ سالانی سال شما آئینی سیر داشتا و نکاح داشتا۔ او اللہ مکان، اللہ مکان کہ ای جنک یا کہ ای بچک ہمیں درمیان اگا ہنچے حراب کاری توکا بکپاں، گڑا خیال بکنے کہ اشی ذمہ دار کے بی؟ اشانا سیرا چی کیا داشتا؟ اشانا نیکی کارا چی کیا داشتا؟ پدا ما گوشاں خیال بکن کہ اشانی حراب کاری ذمہ دار کے بی؟ چہ تو وش شتر زانے۔ و مسئلہ اشی کہ ای پورے سالا ہمیں انتظارا اور احتراما اور غمے توکا تو نشتگے کہ ای سال گوزی، نہ سال نیم گوزی، نیما وتی چکاں سیر دیں۔ ای سال درمیانا پدا دگہ مردم وفات کن، پدا دگہ مردم جستی میت چست ما لوگانی توکا۔ پدا اے سار ڈیلے بی، پدا اے سیر جستی دیما اشی تاریخ روان کا، اے تاریخ دیما روان کا، بلے اے جنک و بچک سیر تاریخ نے۔ بچہ زندگی اور موت اے ہستاں۔ بلا شک انسان را غم بی، تکلیف بی، آ مردم دنیا چے روگے۔ دعا بکنے آئی واسطہ۔ آ میتا را گیشا چی گیشتر دعائنی حاجتی۔ اور مردمانا مدارے کہ آ دین کارا بکنا۔ شریعت مطابق نکاح بکنے، شریعت و دین مطابق چکانا سیر و سانگ بدیتا۔ پرچا دیرا تک دارتا اشاں؟ او اگا ای بچک و جنک یا اشی لوگ والا مردمانی پروایا نہ کناں او سیر و نکاح یک سادیں شریعت و دین سنت مطابق بھی کناں، گڑا ہمیں مردم، ہمیں خاندان والا، ہمیں ہمسائگ، ہمیں مردم ہمیں گپا جناں کہ یار اشیا شر نکو بچا، پلانی وفات بیتگا، آئی ہچ احترامی نکو، آئی میت ءِ احترام نہ کو، آئی لوگ والانی غم ءِ احترام نہ کو، اشاں شر نہ کو۔ سوال اشی کہ تو شر کو یا کہ تو شر کنگا ئے، سالانی سال اے بچک و جنک ءِ جو استے سیر تو داشتہ؟ اے سوال ءَ تو وتا وت بکن و وتی دل ءِ توکا اے جواب ءَ تو بدے۔ گڑا برائے مہربانی دزبندی ہمشی کہ بچک و جنک ءِ جو استے سیر ءَ و نکاح ءَ لیٹ مکنتاں، تاکہ شما ہم پریشان مبیتاں و جنک و بچک ہم پریشان مباں۔ منتواراں شمئے۔